اللهم صل على محمد وآل محمد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا صدق الله العلي العظيم. جی میں گزارش کر رہا ہوں بابا سید عمران سجاد بخاری سے قبلہ شاہ صاحب دعا فرمائے سے اس تو بعد باقاعدہ جلسے کا آغاز. اعوذ باللہ من حمزات الشیاطین. اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. پروردگار جتنے بھی ساڑے آنے والے مہمان ہیں انہاں نے خیر و عافیت نال اس جلسے تو بعد اپنی منزل مقصود تک پہنچا. ہر آنے والے ثقافتی ساڑے برنگواں اتھے اس پڑا عزت عطا فرما. ولی دی بارگاہ وچ حاضری دتی نے پروردگار انہاں دے گھراں نوں آباد و شاد فرما. پروردگار انہاں دے رزق وچ برکت عطا فرما. جنہ ساڈے نہ براواں دوستاں اے محنت کیتی ہے اس پڑے دی انتظامیہ اور جتنے بھی لوگ شوق کرن آئے دور تو پروردگار انہاں سے سلامتی طولانی عمر عطا فرما. خصوصاً محمد نواز صاحب اپنا دان لدام اتیا
اور بیمار ہیں شدید، اللہ تعالیٰ انہیں خیر پور تو اللہ تعالیٰ انہیں صحت کاملہ اور عاجلہ عطا فرما، جتنے اور مریض ہیں انہوں اور گلشیر صاحب اللہ تعالیٰ انہیں صحت کاملہ اور عاجلہ عطا فرما اور انہوں دے دانات بھی کامیابیاں عطا فرما، سارے دے دانات پروردگار اس پیڑے اچ کامیابی عطا فرما، ساڈے عقل اور ایمان وچ اضافہ فرما، اللہم اصلح کل فاسد ذن امور المسلمین، اللہم غیر سوء حالنا بحسن حالک، اللہم اقض دیننا واغننا من الفاق، انک علی کل شیء قدیر۔ دعا ختم ہوئی تو میں صرف ایک گل کرنا چاہنا، تھوڑے سارے عزیز کان برات براواں کان یہ کوشش کی دی ہے پیڑے دی اور تھوڑے کان اگے بھی گائی دا جلسہ ہوندا ہے تے اس ویری تھوڑا زیادہ اہتمام کیتا اور زیادہ تعداد ہے دانا دی، اس واسطے ہر برا کوشش کرے کہ اساں اوڑی مل سن پر انج نہیں کہ داد آوے نہیں، ایک ویری ٹرک اوڑی دے سی تو دان لایا ونجے تاں جی سارے دانا لے مقرر وقت دے وچ اپنی حاضری بارگاہ فقیر دے وچ لوے تے اللہ تعالی انہاں اثر فرو فرمایا۔ ماشاءاللہ جزاک اللہ، تہاڈے سامنے دعا فرمائی جناب بابا پیر سید عمران سجاد بخاری آستانہ عالیہ کا ایک فوالا، برائے مہربانی پیڑ خالی کر دیو جناب، فالتو رائی تے ٹورا پھیرا نہیں ہونا ہونا، ویلکم آس جناب پیر سید نظر حسین شاہ صاحب پیڑا پتے جناب کو خوش آمدید، بڑی مہربانی جناب نے غلام شبیر روانہ پدران پوسٹ ویلکم سد بسم اللہ جی آیا لو موسٹ ویلکم علی کمران ہم سے تھی بہت مہربانی جی۔ جناب اگر آواز سن جو لگے پہنچو جی، باقی کرایا پانی پیوانے واسطے موجود رہے، باقی سارے بندے تندے تو باہر مہربانی کرنی، اوڑیے تے کوئی فالتو رش نہیں بناونا، معزز مہمان سارے کو تشریف لا رہے ہیں، برائے مہربانی ہونا انتہائی سپورٹ ہے چودھری کھڑے آپ کی آواز سے سر بہت مہربانی خوش آمدید، آواز تو ہے بسم اللہ جان خدا جانے دارین کا سلطان حسین بن علی ہے چیف مامے فخر ضلع راولپنڈی
خصوصی تعاون دوک سرگرا شایگین الرات انشاءاللہ اللہ زل حاج دادا نازیم و شاہ جل سوسی داد رسی انشاءاللہ وقت حاج دادا شہن شاہ عوام دی دیوان داد کالا بادر اور کر کالا طوفان ڈیڑھ کروڑ یا داد فبر اللہ ملکی دیدان پیر سید حسنت علی گلانی الوارو شانی پیر ملک محمد کبیر رئیسا ملک وال جناب دا ملکی دی جون داد رسی انشاءاللہ ڈیڑھ کروڑ یا فبر اللہ اور دیزل حج بابا کام دال تالا انشاءاللہ دادا نے جنگ ہو سی ڈھوک سر کر اپنے سنگ ہو سی شریف ابری دے بھی انتہا ممنون ملک نا
ناصر حسین آف امرال باقی بڑی مہربانی تشریف حبری دی ممنون جی مہربانی داد والے جی نام لگا جناب چوہدری ظفر اقبال مرحوم آفرآباد بالا داد نائب پنچا رونا لال دردان جناب پہلوان بسم اللہ جی اقبال ملک مجاہد امیگر پرائی پانی کپور بسم اللہ گزارش کی تھی کہ اللہ پاک ضمیر امیر بنایا ہے بھاوے درد غریب ہے جارا سجنا دی نسل نے نوکر ہا اقرار دے پہرے دارا سالار احساس دے قافلے دے لج پالیا دے پرچارا بچے سجن دی جانتا ہر ویلے اسی گسر دے گال تیارا بلدانی باز ہوتے چنگیا سجنا دے وڈے جگ دے ناز ہوتے جلسہ بیل کرا با مقام کھوکر والا انشاءاللہ بہت مہربانی اس پورے میلے کی ڈیوٹی جناب کی ذمہ جی بہت کہتے ہیں
سالانہ جلسہ پیر عالم شاہ بھاخری سرکار بمقام درابی انشاءاللہ وی ہار بانی جلسہ حاجی راجہ سامر حسین آخرابی حال مقیم انگلینڈ انشاءاللہ وقت حکمران جوڑ بخشن جلسے جی چا ساسی راجہ قدیر عالم راجہ شبیر عالم آفنت حچتر چودھری فرقان عزیز آتھو ہمائیوں جناب دی طرف راجہ ریاض حسین رئیس آتھو ہمائیوں دے دانے دے کامیاب پھر دے بولے ایک ہزار روپیہ اس لفظ آئی راجہ ریاض حسین رئیس کل گئی آسان نہ تھی قاتل بھی منتظر تھا کہ وقت نماز ہو جلسہ با مقام کر سال 1800 بانی جلسہ بہارے چکوال باغی ماسٹر منظور حسین آپ کا ساتھ چیف جلسہ چودھری حسن علی آپ کا ساتھ Oh my God.
ਬਿਸਮਿਲਲਾ ਦਾ ਲਗਿਆ ਜਨਾਬ
जिंदाबाद।
भाई जान मेहरबानी करो यार, थोड़ी मेहरबानी चाचा जी थोड़ी उन्हें लोड तो कोई दान अस सारे से जाते मेरे भाई जान मेहरबानी करो गुजारिश थोड़ी है यार सारा उठा दो भाई बिस्मिल्लाह उठा दो बिस्मिल्लाह करा शाबा वागी मलिक जियाउद्दीन रशीदी बिस्मिल्लाह करा शानी गौड़ा मेगा करवा सुन लो बिस्मिल्लाह बिस्मिल्लाह दान लुकरा पथारिया दान कुदेरे वाला बिस्मिल्लाह शानी चौधरी अर्शद हुसैन नजर रही सैदाबाद चक मलूक चेयरमैन यूनियन काउंसिल चक मलूक वेलकम चौधरी मदर इकबाल रही साहब मेरवाल चौधरी इब्राहिम मैर रही साहब खोले जिंदाबाद ¡Vamos!
ਫੁੱਲ ਵਤਨ ਆਸਾ ਵੀ ਬਿਸਮਿਲਲਾ ਭਾਈ ਇਹ ਬੰਦੇ
ਖਬਰ ਦਬਾ ਤੂਫਾਨ ਖੈਰਪੁਰ ਵਾਲਾ ਜੀ ਜੀ ਦਾ ਨੌਕਰ ਸਹੀ ਦਾ।
شکیل مہربانی تھوڑ جا پیچھا جی بھائی پیچھا چودھری ظفر صاحب صاحب تھوڑ جا پیچھا دان سنارا پاکستان کرو والا بسم اللہ کرا جی بھائی نارا بھائی دلی سلام کرا حاضری دل لگا سنارا پاکستان دان کرا والا جگوال وان جی راگی بہار جگوال ماسٹر منظور افکر صاحب بسم اللہ چودھری فراز صدا والا شاباش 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 چودھری فراز صدا وال
کٹور مہربانی ہے کٹور جی
نمبردار ساجد صاحب آپ کو شال خورا بہت مہربانی جی داد نکا خطرہ ملک میاں محمد آل مروف نکا بنا داد سوڑیا نفر دوڑے سامنے واہ جی واہ واگی شانے پاکستان ملک حسن بھٹارا پھکی واہ جی واہ جی بسم اللہ پھر والی ادا جی چکرال وان اور ڈال پھر وان وان ٹریکٹر دے اوڑیا دے ہو بھائی
Vagi Malik Hassan
مہربانی کرو پیڑے چ تھوڑے پچھٹو تے نبردار غلام عباس تے راجہ ناصر ناٹے دوے مہمان ہیں ساڈے فقیر دی حاضری دین آئے عقیدت دے نال کوئی انعام آپس وچ کوئی اے جا کوئی نہیں گل اے خام خاط سا گل بڑھن دے پیو اس گلاں درگزر کرنا تے پچھا ہٹ کے تے دانا وگنا سلامت رکھے پیچھے ہٹ گئے سارے مہربانی کر کے دانا دا کام ہے سلامت جناب نے کامیاب میلے دے مبرک 2000 روپے نا بہت مہربانی جی ہاں چودھری نصر آیا